ڳجهڙيون ڳالهيون مٺا، توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او منهنجا ڪريم رب! سائين غلام محمد سيال صاحب جي، سائين صدام حسين سيال صاحب جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرما. او مولا هن گهر ۾ لک صلوات پڙهي وئي آ، لک صلوات جي صدقي اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهرا سلام الله عليها جي صدقي هن گهراڻي کي قيامت تائين آباد فرما. هنن جا سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرما. او مولا سائين غلام محمد صاحب کي اڄ جن دوستن حيدرآباد واري دوستن دعائن جي لاء چيو انهن جا ٻچا گهر آباد فرما. سائين صدام حسين سيال سائين مولا سائين کي جنهن به دعائن جي لاء چيو يا جنهن جي لاء به سوچن ٿا انهن سڀني جا ٻيڙا پار فرما. صدام سائين جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرما. مولا صلوات جي صدقي نبي سردار جو واسطو ٿي محمد هاشم سيال سائين کي روزگاري ڏي، معجزي سان محمد هاشم سيال کي نوڪري ڏي، علي اڪبر جي صدقي اها دعا قبول فرما. سجاد سيال سائين کي نوڪري عطا فرما. او مولا اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا سائين فريد شيخ سائين وارن جو جيڪو مسئلو ٿيو آ او مولا هنن جي ان ۾ فتح ٿئي اڄ اها دعا قبول فرما. بابا حاجي سائين حاجي الله وڌايو ڀنڊ سائين جا ٻچا گهر آباد فرما. الله يار ڦلپوٽو سائين جا عبدالحڪيم پنهور سائين جا ٻچا گهر قيامت تائين آباد فرما. او مولا سائين احمد علي ڏهوٽ سائين جا او مولا احمد سائين جي جيڪي به دلين جون جائز تمنائون آهن علي اصغر جي صدقي اهي پوريون فرما. انهن جا سڀ مسئلا جائز حل ٿين اها دعا قبول فرما. الله يار ڦلپوٽو جا سائين ڌڻي بخش ڊاڪٽر عباسي ڪلهوڙو جا ٻچا گهر آباد فرما. اسان سڀني جو اڄ ٻيڙو تار. قربان علي سهتو سائين کي سائين جي ٻچڙن کي امڙين نياڻين کي قيامت تائين آباد فرما. او مولا سائين حاڪم علي نوناري سائين کي سائين جي ٻچڙن کي آباد فرما. سڄي پاڪستان ۾ سعودي ايران ۾. عراق ۾، شام ۾، فلسطين ۾ مصر ۾، گهر گهر ۾ صلواتن جا لک ٿين اها دعا قبول فرما. ان الله جواد حسين سيال سائين کي او مولا سائين جنهن جنهن جي لاء به دعا جي لاء چون ٿا انهن سڀني کي آباد فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعرہ حيدري۔